سرائیکی ولاگ 4K تے میں ہاں نجف علی۔ امید کرینے جتنے دوست میری اڄ دی ویڈیو ݙیہدے پن سارے خیریت نال ہوسن۔ تے اڄ دا اساں کرینے ٻہوں ہی مزیدار تے ولاگ شروع۔ تے سائیں شاکر شجاع آبادی دے ہک مزیدار جئے شعر توں، جیڑھا کم رقیباں کرݨا ہا او سڄݨ کریندے رہ ڳئے، جیکوں سڄݨ سمجھ کے حال ݙتم او پاڑ پٹیندے رہ ڳئے۔ تے لا بھا او میݙی جھپڑی کوں ہتھ پیر سکیندے رہ ڳئے، او شاکر بدلے پاݨی دے پٹرول سٹیندے رہ ڳئے۔ ویور، جیڑھا ساݙے کولوں جیڑھی دھند ہے، دھند ٻہوں زیادہ ہے، تے میں اصل دھند آکھے، تے دھند ٻہوں زیادہ ہے، تے حالے تک جیڑھا نا سورج وغیرہ کوئی نہیں نکلیا، تے اساں کم تے ونڄݨا ہے، تے روڈ تے سردی زیادہ ہوندی ویور، تے ولاگ بندہ نہیں بݨا سڳدا۔ تے اوندے کولوں اڄ ولا اساں ولا کریندے پئے ولاگ شروع، تے اڄ دا تہاکوں اساں ماحول ݙکھیسوں گھر دا، تے شہر دا وی ونڄ کے جیڑھا ساکوں خوبصورت جگہ لڳسی۔ تے اوندے کول پہلے جیڑھے لوگ ساݙے چینل تے نویں ہن تے سوچیندے ہن کہ اساں سرائیکی ولاگ 4K subscribe کروں یا نہ کروں، تاں او لازمی مہربانی کرن ساݙے چینل کوں سبسکرائب کرن۔ اگر ویڈیو اچھی لڳے تاں کمنٹس وی لازمی کرن تلے، تے ویندی وار بیل آئیکن دا بٹن لازمی دبائی ونڄن تاکہ ساݙیاں جیڑھیاں ویڈیو ہن او تہاݙے تک آندیاں رہ ونڄن۔ ویور، حالے تک ساکوں جیڑھا ہے او سورج کوئی نکلا، تے ساݙے گھر تاں جیڑھا دھند ہئی او تھوڑی گھٹ ہئی، لیکن انتے زیادہ تھیندی ویندی ہے۔ تے کپڑے میرے تقریباً سارے پس ڳئے۔ تے رستے دے وچ جیڑھے اے دوست ہن، انہاں اٹھ رکھے ہوئے ہن۔ تے میں پہلے ݙسے اپݨے ویوراں کوں کہ کہیں کوں تتراں دا شوق ہے، کہیں کوں کبوتراں دا ہے، کہیں کوں ککڑاں دا ہے، تے کہیں کوں گھوڑاں دا، تے کہیں کوں اٹھاں دا شوق ہے۔ تے انہاں او اپݨے اٹھاں کوں بڑے ناز تے بڑے پیار نال پالا ہوئے۔ تے انہاں دی اے ادا میکوں بڑی پسند ہے، کیونکہ میں موٹر سائیکل کھڑا کے تے سپیشل ویڈیو بݨاوݨ آیا کہ اے اٹھاں کوں ایویں کھویندے ٻیٹھن جیویں ماء اپݨے ٻالاں کوں کھویندی ہے۔ اے پچھسوں بھی تساں اٹھ تاں آپ کھا سڳدے، تساں انہاں کوں ایں کیوں کھویندے ٻیٹھے وے؟ تے تہاکوں ݙسیسوں بھی انہاں اٹھ کیوں سانبھے ہن تے شوق۔ بھائی جان، کیا حال ہے؟ بھائی جان، اے اٹھ تاں آپ کھاندا ہے۔ جی۔ تے تساں ایکوں کھویندے کیوں ٻیٹھے وے؟ اے بھائی جان، اصل وچ شوق توں کھویندے۔ اچھا۔ ݙوجھا تیار نہیں تھیندے، تھوڑا عادت تھوڑا گھٹ کھاندن۔ اچھا، اچھا، بولو۔ ہاں، تھوڑا گھٹ کھاندن، وت اساں پیار توں کھویندے، تھوڑا تیار جلدی تھیندے۔ اچھا، مطلب تہاکوں شوق ہے اٹھ پالݨ دا، کس واسطے پالی پئے وے؟ اساں روزی واسطے کھویندے۔ روزی واسطے؟ پالے، جی ہاں۔ انہاں کوں سیل کریسو؟ جی ہاں، گجران سیل کریسو۔ انہاں کوں گجران ونڄ کے وچیسو؟ جی ہاں۔ قربانی دے موقع تے؟ قربانی دے موقع تے۔ اچھا، اے ہر سال توں ایہو کریندے وے؟ اساں ہر سال ایہو کریندے۔ تاں ویور، ہر بندہ اپݨے تے اپݨے ٻالاں دی روزی واسطے مختلف قسم دے کم کریندا ہے۔ تے اے دوست جیڑھے ہن اپݨے اٹھ سنبھیندن تے اٹھاں کوں ہتھ نال کھویندے ٻیٹھن چارہ۔ جیڑھا اے ہے، اے کس دا مسا ہے؟ گوارے دا مسا۔ گوارے دا مسا تے گھاہ ہے نال؟ جی ہاں۔ اچھا، تے اے انہاں دی خوراک ہے؟ جی، اے انہاں دی خوراک ہے۔ اچھا، ایں توں علاوہ ٻئی کجھ کھویندے وے؟ نال کݨک کھویندے، دلیا۔ دلیا کھویندے وے؟ کھیر پلیندے۔ کھیر پلیندے، اچھا۔ تے انہاں اٹھاں تے سواری کریندے وے؟ نہ، سواری نہ کریندے اساں۔ اچھا، بس انہاں کوں پلیندے۔ صرف پلیندے وے۔ تاں اے انہاں دوستاں دا منفرد جیڑھا شوق ہے۔ اے اٹھ انہاں دوستاں قربانی واسطے سانبھے ہوئے۔ تے آہدن بھی اساں ایکوں سانبھ کے ولا گھن ویسوں گجرانوالے۔ تے اتھاں ونڄ کے قربانی دے سیزن تے سیل کریسوں۔ پورا سال اٹھاں تے محنت کریندن تے اٹھاں چ انہاں دی روزی دا ایہو ہے۔ تے اے جیڑھا اٹھ ہے، تاں ویور ݙیکھو بھئی، انہاں اپݨے ہتھ نال تے نازاں نال اٹھ کوں کتنا سوہݨا پالا ہے۔ تے اللہ دی ذات ایکوں نظر بد توں محفوظ رکھے۔ تے جیڑھے واسطے روزی کرن، اللہ دی ذات انہاں کوں مزید ایہا ݙیوے۔ تے ہر انسان دا اپݨا شوق ہے، انہاں دا اپݨا شوق ہے۔